وساريندا ته ناهيو؟ جس ڪي نور سي تيري چمڪتي ٿي يي پيشاني اسي ڪي مين ٿي طالب اسي ڪي مين ٿي مستاني. روئي پئي روئي پئي. مگر مين ره گئي محروم قسمت ميري ڦوٽي هي سنا هي يه نعمت تجھ سي آمنه ني لوٽي هي. حضرت عبدالله جي پيشاني ۾ آيو ته عبدالله سائين کي نوازئين، وري اهو نور اما آمنه سائڻ ۾ آيو. اما آمنه فرمائي ٿي، جڏهن کان منهنجي منهنجي چهري ۾ منهنجي بدن عطر ۾ محمدي نور آيو، پهريون مهينو ٿيو آ، رات جو ستي پئي آهيان، ننڊ ۾ ٿي نهاريان، هڪڙو ڊگهي قد وارو شخص آيو، چئي ٿو آمنه مبارڪ اٿئي، فقد حملت بسيد المرسلين، آمنه مبارڪ اٿئي تو ۾ رسولن جو سردار آيو آ، پڇان ٿي ڪير آهين؟ چئي مان انسان جو بابو حضرت آدم نبي آهيان، توکي مٺي محمد جي مبارڪ ڏيڻ جي لاء آيو آهيان. زور سان چئو. سائين تون ڄمي مان ڄوان مبارڪ پو. الله وارا ڄمن مبارڪ پهريان. نبي سائين جي چاچي بي بي ام الفضل آئي، يا رسول الله مان خواب ڏٺو آ. ڪهڙو؟ ڏاڍو برو خواب آ، روئي پئي. برو خواب آ. سائين فرمايو ٻڌاء ڪهڙو؟ سائين اوهان جي جسم جو ٽڪرو ڪنهن ڪٽي منهنجي جهولي ۾ اڇلايو آ. ڏاڍو برو آ. حضور مسڪرائي ڏنو، فرمايو رأيت خيرا، تو ڀلو خواب ڏٺو آ. تو ڀلو خواب ڏٺو آ. سائين ڪيئن؟ فرمايائين منهنجي فاطمه پٽ ڄڻيندي اهو حسين تنهنجي جهوليء ۾ ايندو. زور سان چئو واه واه حسين سهڻا. ڪهڙو حسين؟ ٻڌندين ٿڪجي ته نه پيا هو. چيو سائين ميلاد ڇڏي وري ايڏهن ڪاڏي پيو وڃين. موضوع ميلاد هيو پر دل چوندي آهي سهڻي جو ذڪر به ٿئي. علامه شاهه عبدالعزيز محدث دهلوي لکيو آهي ته اوهان بزرگن جا شجرا پڙهندا آهيو، سهڻي غوث اعظم دستگير جو شجرو قادري سلسلي وارا، نقشبندي امام رباني جا، سهروردي حضرت خواجه شهاب الدين سهروردي جا، چشتي خواجه معين الدين چشتي اجميري رحمة الله عليه جا شجرا پڙهندا آهيو، چئجو شجرن پڙهڻ مان فائدو ڪهڙو؟ چئي فائدو اهو آهي ته جنهن بزرگ جو نالو کڻندا آهيو، ان بزرگ جي روحاني توجه ۽ نظر اوهان تي پوندي آهي. مان چيو سهڻي حسين جو نالو کڻو ته ان جي نگاهه هينئر تنهنجي منهنجي طرف ٿي وڃي. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري نعره پير سرڪار جي آمد حضور جي آمد مرحبا يا رسول الله. مون قبلا سائينن کي عرض ڪيو قبلا ٽائيم جي مهرباني ڪيو جيڪو ڏيو اوترو ڳالهايان سائينن فرمايو تنهنجي مرضي. پر انشاء الله مان خيال ڪندس ڇو ته الله جا ولي آهن اسين غلام آهيون ولين جا هنن پيارن جا الفاظ اسان لاء برڪتن ڀريا آهن انشاء الله تعالي جلدي اوهان کان اجازت وٺنداسين حضرت حسين ڪهڙو ڇا فرمايو الله جي پياري اعليٰ حضرت. فرمائي ٿو جس ني حق ڪربلا ۾ ادا ڪر ديا اپني نانا ڪا وعده وفا ڪر ديا گهر ڪا گهر سب سپرد خدا ڪر ديا اس حسين بن حيدر پيلا. سلام. شمع بزم هدايت. پي لاکون سلام. تون ڄمي مان ڄمان مبارڪ پو. خدا جا پيارا ڄمن مبارڪون پهريان. غوث اعظم قطب عالم محبوب سبحاني قطب رباني شهباز لامڪاني سيدنا مرشدنا عبدالقادر جيلاني. زور سان سهڻي. سبحان الله نعره پير ڀيڄ دستگير. اوهان مڃيندا آهيو نه سهڻي غوث اعظم کي. سبحان الله سبحان الله. مرضي آ هر ڪنهن جي، ڪنهن کي ماڻهو ڇا ٿو چئي سگهي. اسان وري هيئن چوندا آهيون، مڃو يا نه يارو، اوهان جي مرضي، اسان جو ته نعرو جيئي دستگير آ. ائين نه؟ ۽ سهڻن جي گادي به. فيض ملندو نه، مهرباني ٿيندي نه. چئو اسان مڃو يا نه يارو، اوهان جي مرضي، اسان جو ته نعرو. چئو سبحان غوث اعظم. خدا جو قسم غوث اعظم ڄائو نه هو، دنيا تي آيو نه هو. 500 سال پهريان امام حسن عسڪري، ڪائو نمبر امام، زور سان چئو، ياد نه ٿو اچيو ڇا؟ ڪائو نمبر؟ يارهون نمبر سائين سبحان الله. سهڻو مولا علي، امام حسن، حضرت حسين، امام زين العابدين، امام محمد باقر، امام جعفر صادق، امام موسيٰ ڪاظم، امام علي رضا، امام علي تقي، امام علي نقي، امام حسن عسڪري، امام مهدي. سبحان الله هٿ مٿي کڻي سبحان الله. سبحان الله. سهڻن سيدن جا مريد آهيو امامن سيدن جو شجرو ٻڌايو مان زور سان ڪونه چيو سبحان الله. سبحان الله. ڀلي ڪيترو به ڪير امير هجي پر دنيا اسان چوندا آهيون ته ڀلي ۾ ڀلو گهراڻو منهنجو رسول الله جو آهي يا نه؟ وري به هلون ٿا. بريلي جي طرف انهن ڇا فرمايو؟ الله الله نبي ڪا گهرانا يه گهرانا وراء الورا هي اس ۾ حسنين هي فاطمه هي. سائين ايڪو سائين وارا سائين وارا نالو ڇا آهي لکي ڏجو. سائين شاهنواز ايڪو نالو نه ادي وارا نالو. عمران علي ماشاءالله زور سان چورا سبحان الله. اس ۾ حسنين هي فاطمه هي اس گهراني ۾ شير خدا هي. نعره حيدري نعره حيدري. پنهنجي عقيدت جو اظهار سنيء ڇا ڪيو؟ سني سني. خدا جو قسم حقيقت ۾ مديني جي مير جي ٻچڙن جا عاشق سني آهن. شاهه هست حسين بادشاهه هست حسين اهو شعر ٻڌو اٿو؟ اهو اسان سنت جماعت وارن جو آهي. مشهور شعر. اسان سني چوندا آهيون شاهه هست حسين، بادشاهه هست حسين، دين هست حسين، دين پناهه هست حسين، سر داد نه داد دست در دست يزيد، حقا که بنا الا الا هست حسين. سبحان الله. ڇا ٿو چئي عاشق سني؟ چئي ٿو ڪعبه عشق ڪا هون ماضي. ان ڪي عنايت پي مين هون راضي. سبحان الله. ڪعبه عشق ڪا هون ماضي ان ڪي عنايت پي مين هون راضي ميري تربت پي لکنا يون ڪاتب. تربتن تي لکندا آهيو نه فلاڻو پٽ فلاڻي جو فلاڻي تاريخ تي فوت ٿي ويو اهو لکندا آهيو يا ڪو شعر لکندا آهيو پر سني ٿو چئي. ميري تربت پي لکنا يون ڪاتب پنجتن ڪا يي ادنا گدا هي ميري تربت پي لکنا يون ڪاتب پنجتن ڪا يي ادنا. سبحان الله امام حسن عسڪري پنهنجو مصلو رکيو آ. بغداد ۾ عبدالقادر ايندو. زور سان چئو. 32 سال پهريان جنيد بغدادي ٿو چئي. ته بغداد ۾ عبدالقادر ايندو، مان ڏسان ٿو منبر تي چڙهيو آ، اعلان ٿو ڪري ته قدمي هذا علي رڪبت ڪل ولي الله. حق حق سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. آهي نه قدم دستگير جو. سائين بلبل مدينه سائين ڇا فرمايو؟ فرمائن ٿا هند سنڌ عرب ۽ عجم ٿا مڃين غوث جو قدم. سائين هند سنڌ عرب ۽ عجم ٿا مڃن غوث جو قدم. مگر شور ڪيو شرير آ دستگير دستگير آ چو تنهنجو منهنجو سڀ جو پير آ. دستگير دستگير آ. چو دستگير. دستگير آ. الله جا پيارا ڄمندا پوء هل مبارڪون پهريان ملنديون هل امام نا فرمائي ٿي مون ۾ محمدي نور آيو پهرين مهيني ۾ آدم عليه السلام آيو، ٻئي مهيني ۾ شيث عليه السلام آيو، ٽئين مهيني ۾ نوح عليه السلام آيو. اهي مهينا گذرندا ويا، الله جا نبي مبارڪ ڏيندا ويا. فرمائي ٿي جڏهن کان محمدي نور منهنجي بطن اطهر ۾ آيو، ان ڏينهن کان وٺي منهنجي جسم مان پگهر ايندو هو، ان پگهر مان مشڪ ۽ کٿوري جي خوشبو ايندي هئي. ايترا خدا جا ڪرم ٿيا جو اما آمنه فرمائي ٿي مان هلندي هيم پٿر تي پير پئي رکندي هيم ته پٿر ميڻ ٿي ويندا ها، اس تي هلان ته متان ڪڪر ڇانو ڪري ايندا ها، جي کوهه تي پاڻي ڀرڻ لاء وڃان ته کوهه جو پاڻي پنهنجو پاڻ مٿي چڙهي اچي، جي بتن جي اڳيان گذران ته بت جهڪي چوندا اي مٺا محمد تو تي سلام هجي. زور سان چوراء. ائين هڪڙو مهينو، ٻيو مهينو، مهينا گذرندا ويا، آخر آئي رات 12 ربيع الاول. ڪهڙي رات آئي؟ رات گذري، پرهه ڦٽي، صبح صادق جو ٽائيم، سومر جو ڏهاڙو. امام ابن ڪثير چئي ٿو سومر جو ڏهاڙو هو. صبح امام ابن ڪثير. چيائين اٺين تاريخ ۽ نائين تاريخ مان ان پاسي نٿو وڃان ٽائيم ٿورو آ بس تان ايترو ٻڌايان امام ابن ڪثير جهڙ به لکيو آ ته حضور سهڻي جي ولادت 12 ربيع الاول جي ڏينهن صبح صادق جي ٽائيم تي ٿي آ. اما آمنه فرمائي ٿي. رات جو رات پوري ٿيڻ واري مان ڏٺو ته منهنجي گهر جي مٿان آواز پيا اچن. چئو نه سبحان الله. ڇا پيا اچن؟ امام سيوطي ٿو لکي ته ان رات رب فرمائي جبريل جنت جا دروازا کوليو، جهنم جا دروازا بند ڪيو. خوشيء ۾ سمنڊ ڇوليون هڻڻ لڳا. زور سان چورا. جبل جهومڻ لڳا. وڻن ٽڻن ۾ ٿڌي هير شروع ٿي. پکي پيا اڏامن. علامه سيوطي چئي ٿو اولهه جا پکي اوڀر ڏي پيو اڏاڻا، اوڀر جا اولهه ڏي پيو اڏاڻا، اتر جا پکي ڏکڻ ڏي، ڏکڻ جا وارا اتر ڏي پيو اڏاڻا. ڇا پيا چون؟ هڪ ٻئي کي مبارڪون پيا ڏين، مبارڪ اٿو جنهن محبوب جو انتظار او حبيب پهچي ويو آ. تڏهن اسان چوندا آهيون نه مومنو خوشيان منائو ڪملي والا آ گيا. نه نه ڪونه ٿا چورايو. چو مومنو خوشيان منائو ڪملي والا. محبوب جي خوشي ڪبي؟ ڳالهايو زور سان ڳالهايو خوشي ڪبي محبوب جي؟ يا بدعت آ يا ناجائز آ يا حرام آ. نه هيڏي موري نهاريو ڀائرو اوهان کان پڇندا آهن ابا جڏهن نبي سائين ڀلا آيو هاڻي ته خير معنيٰ ريوس گيئر لڳو آ شڪر آ هاڻي چوندا يارهين به حلال اٿو ٻارهين به حلال اٿو نياز به حلال آ پر پارت اٿو ووٽ اسان کي ڏجو. هي ووٽ جي ڪري هاڻي سرڪندا ٿا اچن پر سني به هوشيار ٿيا آهن ههڙن بزرگن سيدن جي سائي ۾ جو ڀلي جو ڪجهه ڪيو اسان سڃاڻون ٿا ته مڪر ڪٿي لڪل آهي. ڳالهه سچي ڳالهه آهي نه سڄي زندگي اسان مٿو هنيو. علماء قبلا مفتي عبدالرحيم سڪندري صاحب رحمت الله عليه چيو ڪروڙا رحمتون سهڻي تي هجن. قاضي دوست محمد رحمت الله عليه، شفيع اوڪاڙوي صاحب رحمت الله عليه، قبلا ڏا بلبل مدينه سائين سڄي زندگي چئي چئي ميلاد نه مڃيو. ڏٺئون ته هاڻي کٽيون ڪڏهن نه ٿا ڀلا سرڪون من سنين جو ووٽ ملي. پر سني به اهڙا جاڳي پيا آهن جو هڪڙي پاسي پاڪستان سني تحريڪ وارا ٿئي ته ٻئي پاسي لبيڪ يا رسول الله وارا. سبحان الله سبحان الله لبيڪ هٿ مٿي کڻي لبيڪ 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 يا رسول الله. سبحان الله منهنجا سهڻا بس آخري ڳالهه عرض ڪيان سائين جن انشاء الله تعالي ان کان پوء دعا فرمائيندا خوشي ڪندا رهو هڪڙو واقعو ٻڌائڻ چاهيان پيو پر ٽائيم جي کي نظر ۾ رکندي سائين جن دعا فرمائيندا الله تعالي منهنجي اوهان جي حاضري قبول فرمائي الله اوهان کي به خوش رکي حضور جو ميلاد ڪندا ڪيو امام حسن بصري فرمائي ٿو چي مون وٽ احد جبل جيترو سون هجي ته مان مصطفيٰ جي ميلاد ۾ خرچ ڪندس. وآخر دعوانا ان الحمدلله رب العالمين السلام عليڪم ورحمة الله.